گیش تفصیلات زانیں بشیر بلوچ ءَ چی۔ جی بشیر بلوچ، چی صورتحال ایں؟ جی بالکل، اے کشمور ءِ کہ استے تھانہ اے سیکشن حدود ایں، ٹول پلازہ لاگا کہ استے یک مبینہ پولیس ایں ڈاکوئیں درمیان کہ استے مقابلہ بیسا، ہما مقابلہ ہم تیرگواری پھرا کہ استے پولیس فائرنگ ہم کہ استے یک ڈاکوئے ہما کہ استے زخمی حالت ہم دستگیر کھنگ بیسا، ہمائی پجیار کہ استے غلام قاسم نامگ بیسا، ہما دستگیر کھزیں کہ استے ہمیں ڈاکو آچا پولیس ءِ ہمے گوشگ ءَ ہمائی کہ استیں اسلحہ دے برآمد کھزیں۔ پولیس ءِ ہمے گوشگ ءَ ہمے کہ استیں ارادہ ءِ واردات ءَ گوشتا سیاست کھنا خاطرہ، لیکن آہاں پولیس ءَ دیسو کہ استیں پولیس سرا فائرنگ کھزا، ہمائی جوابی فائرنگ ہم ہمے ڈاکو کہ استیں یکے دستگیر کھنگ بیسے، جنیں تہ ہمائی دومی ساتھی فرار بیغا ہم کامیاب بیسے، جنیں تہ پولیس ءِ ہمے گوشگ ءَ ہما جلد از جلد کہ استیں ڈاکوان دے دستگیر کنو، ہمائی کہ استیں علاقہ ءِ ناکہ بندی کھزی ہوں، جلد ہما ہمے زخمی بیسیں کہ استیں ڈاکو ءِ ساتھیاں جلد از جلد کہ استیں ما گرفتار کنوں۔ جی بانک۔ جی، باز باز منتوار۔